نبشتہ کار عالیہ شاہ۔ نمدی پہ مہروانیں دوست ءِ نام ءَ۔ من، تو ءُ ما۔ دروت ءُ درہبات ئے گہیں پل ءِ ہمسفر بیلی۔ مہکان بیت وہدے کہ ماہ براہدار ءُ رژنا بی۔ ماہ کئیت منی دریگ ءِ دپ ءَ جلیت، برے تئی اکس ءَ پیش داریت، برے تئی یاتاں گیجیت۔ برے منا اے درپشوکیں شپاں چہ بیم کئیت ءُ کدی تہاری منا دوست بیت۔ بلے ہمے امیت ءَ ماہ ءَ دوست داراں کہ بلکیں تو ہم ماہ ءِ تہا منی اکس ءَ شوہازگا ئے۔ انچو گمان بیت اے ماہ ہم مرچاں کاسدی کنت۔ باریں ترا منی احوالاں چتور سر کنت۔ سلامت بات ئے، تئی وتیگ عالیہ شاہ۔